السلام علیکم دوستا و رفیقا. دیروز ده هزاره ټاون یک ایتر واقعه موشته که یک مادر که چار اولادای قاطی زار میدیه و تمامی شی جان خو از دست میدیه. منی ازی واقعه امی گپ شده موشه که ای مادر خود شی زار میدیه، تمامی اولادای خو و خود شی هم زار مخوره. لیکن در حقیقت پولیس ای گپ موگه که تا حالی ای معلوم نشده که ای مادر خود شی زار خورده و اولادای خو هم زار داده یا که پس پشت ازی اگو گپ دیگه هم استه. چرا که منی ازی واقعه ای گپ هم د زیر غور آمده که اینا منی خانه خو کد یک دیگه خو زن شوی تعلقات شی خوب نبوده. لیکن ای چیزا که ما توخ کدم، منی ذهن از ما یک بسیار زیاد کلان سوال ای مایه که یک مادر اولادای خو ایقدر خوش داره که بلده ازو خود شی شاید جان خو بدیه، لیکن اولادای خو گاهی هم جان شی گرفته نمی‌تنه. و چطور شده می‌تنه که یک مادر خود شی جان اولادای خو گرفته می‌تنه؟ لیکن هر چیز باشه، او ره یک لبه بیلین، یک چیز د ذهن خو بیلین که پروردگار همیشه بلده ازمو آسانیا پیدا کده. یک مشکل مایه، لیکن مشکل امتحان استه. منی ازو مشکل مو یاد می‌گیری یا مو برباد موشنی، تمامی تعلق شی بله از خود ازمو استه. مثال کے طور پر اگر منی زن شوی تعلقات صحیح نیه و تعلقات ازونا تا ای حد خراب موشنه که شاید اونا هر دو یک دیگه خو اگو ضرر بدیه، پروردگار یک بسیار زیاد خوب راه منی ازو جور کده که او ره موگه طلاق. شاید منی معاشره ازمو طلاق گرفتو بلده یک دختر یا بلده یک خاتوزاد بسیار بد گفته موشنه، لیکن پروردگار خود شی یک راه بور کده. ای راه را بلده امزی چیز کده که اگر شمو مینگرنین که یک نفر بسیار زیاد تکلیف استه، او تا ازی حد موره که شاید جان خو گرفته بیتنه یا د دیگه الفاظ مو گفته می‌تنی خودکشی کده بیتنه، منی ازو لازم استه که امی قدم بگیرین. منی ازی باید که معاشره هم مو ره بله ازی تشویق کنه. امی خانوری گفته می‌تنی دخترو استه یا خاتونو استه، اینا هم باید که ای گپ بفهمن که طلاق شده رهی استه، پس پشت ازی گپ چیز استه، قصوروار کی استه؟ قصوروار هر کس باشه، ازو کده یک نفر جان خو از دست بدیه خوب استه، یا که امی یک راه خوب بور شده، امی چیز د راه مثبت تیر شنه. زندگی ایقدر ریزه نیه که مو منی ازی مو یک مسئله مسائل بایه که یک دیگه خو مو فساد و جنجال کنی و زندگی خو از دست بدی. ای چیز شده نمی‌تنه. بله ازی چیز باید که معاشره از مو هم کار کنه، ارد گرد تمامی فیملی از مو استه، اونا هم باید که مو ره بله ازمو کار کنه که اگر ای کار شده می‌تنه، باید که مو ملامت نکنی خاتو ره یا زن ره. بله ازو امی راه را شمو واز کنین و او را راه نشان بدین که اینی راه استه. او را شمو خوش آمدید بگین که باین، پروا نیه، هیچ گپ نیه، از سر نو شمو زندگی خو جور می‌تنین، نه که او را د یک مصیبت بیرین که اونا مجبور شنه خودکشی کنه. خود شی خودکشی کنه کنه، لیکن یک مادر اولاد خو چطور زار داده کشته می‌تنه؟ یک سوال بله تمامی شمو استه. اگر خوش شمو آمده، لازمی شیر کنین. تشکر یک جهان.